حزو السلام تانا تقبله فنو إيري تي في مكتال تركبوا زخبركم تعذبتنا كم يتمسيون لو مسوني حموش نحاسس تدالو زيناتات وشتن وطعن حيزنا لكم قريبنا لنا مكتالكم بخبر زعدم ميكيل تخلاي بغنت بتاطف اللم بالبراوي يوم جمارها قراوا قلقلو تزازيمو فابريكا بلاستيك إيرترا فرياتا بعينة المتن كم نمبال تسرح اللام أبنو زوبا حقاز بوفري كرمتا ولمعاتات معن فتات تسلاسيلو أمريكا تغط لوزلا بوليسي كاب قطبا وشبارا فليخ خمزير إيران قليتام أستراليا ميسايلات أمريكا مريتا كتكال كان ريتا فكر حبيرا دبوب كوريا زبيتا وفريات المعباي شبشنت بحموش بليون دولار سلي عام قابل كلتن حسب معرقا قباب أبساوا كاي زغنيت سنبل براو إيوبيلو جمار هاقراوا قلقلوت تمال 4 حسة تزازيم اللوم وكلت إيرينا هبتون فرزقن موسيقيدان نزل أخوت يناو تصاب يوناس أبراهام كأربويو ساوا عتوب مرجان وحس مساي بزبل تيما بخلتن حسب وقع استخفتت سنبل براو إيوبيلو ممسرات ساوان مجمار هاقراوي قلقلوتن تمال سنبت 4 حسة أماسيو تزازيمو مكتل عزازي معكل سلطانا حقراوي أقلقلوت ليتنا كورونيل تمسجن سامويل أبزغرب تسابساب بتساتف النتن تبالحت النتن لعلي 10 توكل التشح سلطانتن سنت ببنياتاتن عبمدلاو مصحفتن صحفاتن بهلاون سنت بباون سرحات سمينارات سلاون سنت بباون مريت مدلاو بانيراتن بانديراتاتن مريت كارنيفال وتادراو مريتن سلف سراويتن أصوارن كمون سنداوي فيلمتاتن سبورتاوي وددراتن تسلاسل نتفتات بزرزر دحر مقلاص ندم كتتصنبل أبركتون زقبرو كلهم مسقانا أغريبو منيستر توريزم ويزرو أسكالو من كوريوس بقدا اتزغرب مدبات حيال ساعات زفاسسو نبهلن شغنتن هزبي إرترا مليسو زرقاقتن زخول عن منبارو تتصنبل دما كم مدرخ موراسن مخص كواس كبرتاتن علامو كم زواقعي الرقاقيتام منيستر أسكالو سعيبا أبالات مبل 30 كلتن زوريا حقراوي أقلقلوتن 10 كورس ماموسن أب حدش مدرخ ممرعهم بزوح عدلات تراحيلهم كمزلو بمتكاس نزق سمو تمرتن موياوي تقبارن أب لمعات هاقرن معبال حبرة سوبومن كمزو علوو زلوا صنع امنت قليسا أبزي ممرع أبالات مبل 30 كلتن زوريا حقراوي أقلقلوتن 10 كورس ماموسن زتقال للدرب صنبل كاب وشت هاقرن وصان زمتو بأش حد زقود صارو زيقاتات تساتيفهم تنسلست معلتات زقصلت صنبل نبقعت نايتوم ساوا اب غعزو 25 عمتات زفريتهم منسيات اب كل مدايات مختن لمعاتن بزمسكر وتهدراون سنت بباون مسنادوتات كمون نغعزو معكل هنصات منسيات كاب غزي حرنتا وقالس بحفشا ممسرات معكل سلطنا حيلتات مكلخال إيرترا ساوا دما بفلاي زنصبار اكزيبيشن زتقاللي نيرو بزي كازين تران اقداسنتن مدب حقراوي اقلقلوتن ابركتو ساوا كم معكل تمرتاون مياون سلطناتاتن زقل سمينارات ممرقتان موراس العلاونت حقرن زخرتات وراسي ولدون ززنتوا كلتا مصحفتي كمون كال ازناقعن مهرن مدبات اكال نايت تصنبلي نيرو بقت أمتن بالبراوي يوبيلهم جمار هاقراو أقلقلوت نترانا بركتون هاقراو أقلقلوت بمحاصلة لاونتن مخصقات هاقراو كبرتاتن زقلت سمينارات تغيرهم وكيل إرينا هبتون فرزقي نزل أغوت حستو تسفالت مبرهاتو عزاز حيل أير إيرترا ميجر جنرال تغلي حبت سلاسة أب أبركتون تمكرون حقراو أقول له تاتوكيرو بسلستن حسب زحابو سمينار أب جزيبرتاو كالسس تخصقصة بلوعلتو فاينت بعصفتات زرابح أمامنا يمثل سال كبرتاتنا دحرناس إنتون كأس على النتو أمدبات نسقط هاجر كوحاس جدًا كوينس لسترخبة منجست إيرترا أبشنت شعتن يتنتسعن 4 حقراو أقول له كم زعوجة بمذكر تمدب كأس علي بزقبرلو مكتتال نوفرن أبز حجبس
በፂሕዎ ዘሎ ደረጃ ምዕባለን ስፍሓትን ከም ዝበፅሐ ገሊጾም ምጅማር መደብ ሃገራዊ አገልግሎት ንስለ ሰብአዊ ክብረትን ኤርትራዊ መንነትን ካብ ዝተወስዱ ተበግሶታት እቲ ዝዓዘዘ ምዃኑ ዝተቐሰ ሜጀር ጀነራል ተኽላይ ከም ሃገርን ህዝብን ልኡላውነትናን ህላውናን አገዳሲ ቦታናን ንምውሓዝ ዘካየድናዮ ቃልስን ዝተመዝገበ ዓወትን ህያው ምስክር ውፅኢት ሃገራዊ አገልግሎት ኣብ ዝሓለፈ 25 ዓመታት ከም ዝኾነ አብሪሆም ንስለ ሃገሩን ህዝቡን ዝውፈ ካብ ጸቢብ ትሕቲ ሃገራዊ አተሓሳስባታት ነፃ ዝኾነ ንቑሕ መንእሰይ ዝሃነፀ መደብ ሃገራዊ አገልግሎት ንሓያሎ ሃገራት ዘሳቕን ዘድምን ዘሎ ወገናዊ አረኣያታት ኣብ ምቕላስን ስኒትን ምትእምማንን ኣብ ምኽስኳስን ዘለዎ ዝተዋፅኦ እቲ ፍሩይ ውፅኢቱ ከም ዝኾነ አረዲኦም ስለ ኤርትራው ክብረት ብተወፋይነትን ጅግንነትን ዝሓለፉ መንእሰያትና ሕጂ ይኹን ጽባሕ ሕላገትና እዮም ዝበለ ሜጀር ጀነራል ተኽላይ ሃብተስላሴ ኣብ መወዳእታ ሕብረተሰብ ኤርትራ ንዓወት ናይ ዝመደብ ንዝገብሮ ረዚን ሓላፍነታዊ አበርክቶ ሞጊሶም እዚ ከምሲልን ኩሎ ንተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ መደብ ሃገራዊ አገልግሎት ብዝምልከት ብ4 ነሓሰ ሰሚናር ዘካየደት ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ አስካሉ መንቀሪዮስ ካብ ቀዳማይ ክሳብ 32 ዙርያታት ናይ ተሳተፋ ደቂ ኣንስትዮ ቁፅሪ ኣስታት 127,000 ምዃኑ እዚ ድማ 21 ሚእታዊት ናይ ጠቕላላ ብዝሒ ተሳተፍቲ ከም ዝሽፍን ምስ ናይ ኣብ ኩሉ መድያት ዝገብርኦ ዘለዋን አበርክቶ ሰፊሕ መግለፂ ቀሪባ ኣብቲ ንታሪኽ ቃልሲ ኤርትራዊት ጓል ኣንስተይትን ናጽነትን ድሕሪ ናጽነትን ብዝርዝር ዝገለጸትሉ ሰሚናር ሚኒስተር አስካሉ ህዝባዊ ግንባር ብዘይ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ዝግበር ቃልሲ ሙሉእነትን ኣድማዕነትን ከም ዘይህልዎ ብምእማን ኣበርክቶአን ኣብ ኩሉ መድያት ተቃልስን ምውሓስ ኣብ ውሽጢ እቲ ሰውራ ካልእ ሰውራ ኣንጻር ጸኒሕ ኣተሓሳስባታትን ልምድታትን ከም ዘካየደ አብሪሃ ሚኒስተር አስካሉ መወዳእታ መንግስቲ ኤርትራ ንምዕባለ ጓል ኣንስተይቲ ንዝጎቱ ሓሰይቲ ልምድታት ብሕጊ ካብ ዘወግዶም ነዊሕ ኣውፂሩ ከም ዘሎ ብምጥቃስ ሕብረተሰብ ነቶም ሓሰይቲ ተርእዮታት ካብ ስሮም ንምምሓው እናሻዕ ብዝብርኽ ንቕሓት አበርክቱ ክዕዝዝ ኣዘኻኺራ አዛዙ ወታደራዊ አካዳሚ ሌተናል ኮሎኔል ዳዊት ምሕረተ አቡን ሳዋ መደበር ምህሮን ረቂቕ ኃይልን ዘርእስቱ ሰሚናር ከም ዘቕረበ ወኪላት ኤሪና ሓቢሮም ቅድሚ 11 ዓመታት ዝተተኽለት ፋብሪካ ፕላስቲክ ኤርትራ ጠለባት ውሽጢ ሃገር ንምምላእ ፍርያታ ብዓይነትን መጠንን ክም ንምባል ትሰርሕ ኣላ ወኪል ኤሪና መሓር በላይ ንዘዳለዎ ጸብጻብ ዳናይት ገብረ ህይወት ኣብ ከተማ ባጽዕ ተደኪና እትርከብ ፋብሪካ መፍረ ውፅኢት ፕላስቲክ ኤርትራ ኣብ መስናኣዊ ልምዓት ህንፃዊ ስራሓት ከምኡውን መስመራት ጽሩይን ረሳሕ ፈሳስን ዝውዕል ዝተፈላለየ ዓቐን ዘለዎ ቱቦታት ብምፍራይ ጠለባት ውሽጢ ሃገር ኣብ ምምላእ ዘይናዕቕ ኣበርክቶ ትገብር ከም ዘላ ኣካይዲ ስራሕታት ትካል ኣቶ መሓር ሰጊድ ሓቢሩ እታ ፋብሪካ ዝተፈላለየ ዓቐን ዘለዎ 18 ዓይነት ቱቦታት ከተፍርዕ ዓቕሚ ከም ዘለዋ ዕለታዊ ድማ ልዕሊ 2,000 ናይ 20 ሚሊ ልዕሊ 500 ድማ ናይ 40 ሚሊ ቱቦታት ንስራሕ ድሉ ከም እትገብር ዝጠቐሰ ኣቶ መሓሪ ሳዋ ዝመልመለቶም ሰራሕተኛታታ ኣብ ምዕባል ፍርያትን ምፍታሕ ዘጋጥም ቴክኒካዊ ጸገማትን ዓቢ ኣስተዋጽኦ ይገብሩ ከም ዘለው ገሊጾም ፍረ ቱቦ መፍረ ድሪብ ኢሪጌሽን መዋሰቢታት እዚን ሰለስተ እዚን ትካላት እዚን ኣለዋና እዚን ትካላት ሰለስተ እዚኣተን ከኣኒ ንመንግስታውያንን ዘይመንግስታውያን ትካላት ብሕታዊ ትካላት ሓረሶት ኣብ ሃገር ዝርከብ ብምሉእ ብርትዓዊ ዝኾነ ዋጋ ኢና ነቕርብ እተን ማሽነር ንዕራሪናን ዘመናውያን እየን ኤሌክትሮኒክ እየን ፕሮግራም እየን እቲ ወለዶ ንዕራሪናያ ከኣኒ ምሰን ተሰርሐ ሓድሽ ወለዶ ብዓብዩ ብመንእሰያት ዝቆመ እዩ نبحكا منسياتنا نسرح فابريكا مفرو وصيت بلاستيك إيرترا 11 زمناوين ماشينات كم زلوا 12 دق أنستيو زركبوهم بمويا سلطينهم زتمدبو 84 سراحتنياتات دما نناي فرياتن متصقان سراحات ملؤ بملؤ بعلاتهم يعموا كم زلوا بمحبار فابريكا بلاستيك باصع هياو أبنت بقعت من إسياتنا يكبلا رديئوم قدمي حجي نمسرح تبوتاتن وصيت بلاستيكن زوعل طره ነገር ካብ ደገ ካኣቱ ምጽንሑ ኣብዚ እዋን ዝግና ብተባላሕትነት ሞያዋን ታትካል ውጽኢት ፕላስቲክ ዳግማይ ናይ ምስራሕ ዓቕሚ ተጠሪዩ ከም ዘሎ ዝገለጸ ኣቶ መሓሪ እዚ ኣብ ምንካይ ወጻኢታትን ቀጻልነት ስራሕን ልዑል ግደ ከም ዘለዎ አብሪሁ ሰራሕተኛታት እታ ትካል ብወገኖም ኣብታ ትካል ዘሎ ዕድላት ተመክሮን ንምቕሳምን መሃዝነቶም ክጥቀሙን ዘተባብዕ ምዃኑ ብምግላጽ ምስ ምዕባል ዓቕምታቶም ምህርቲ ናይታ ፋብሪካውን ብዓይነትን መጠንን ይዓቢ ከም ዘሎ ሓቢሮም ኣባል 22 ዙርያ ማሽን ኦፕሬተር ኮይነ ዝሰርሕ ናይ ባሕቂ ዓቢ ሞያ ኣጥረ
ናይ ባሕቂ ጽቡቕ ሞያ ኢና ተማሂርና ኣብዚ እቲ ትምህርቶም ብመወራስ ብብጻይነት ስለ ዝኾነ ወላ ሓንቲ ትስከፈሉ ነገር የለን ክዝክራ ከለኹ ነብሰይ ብዛዕባ እዚ ማሽናት እዚ ወላ ሓንቲ ኣፍልጦ ድበሃል ኣይነበረን ኣብዚ ካብ ዝመፅእ ግን እቲ ሞያ ከም ዝበልኩኻ ብብጻይነት ብምትሕግጋዝ በቶም ኣባላት ዘፀንሑና ተማሂርና ኸ ኣብዚ ደረጃ ዝበፅሕና ኣለና ፍርያት እዚ ትቦታት ምፍራይን ናይ ድሪፕ ኢሪጌሽን ወይ ከዓኒ መስናዊ ናይ ማይን ኩርባታትን ፕሮዳክት ምግባር ወይ ከዓ ምፍራይ ቀንዲ ስራሕና ኢቭን ባዕልኻ ተባልሐትካ ተጥርዮ ነገራቱን ኣይሰኣንን እዩ ናይ ባሕቂ ጽቡቕ ኢለ ድገልጾ ብጣዕሚ ጽቡቕ ኢለ ድገልጾ ፍርያት እዛ ኣብ 2007 ዝተተኽለት ፋብሪካ ኣብ ሕርሻታት ከርከበት ፋንኮ ገርሰት ዓድሃሎ ኣፊንቦል ትካል ምርምር ሓልሓለ ሞሎቨር ሕርሻታት ዓዲ ዕመርን ካልኦት ብመንግስቲ ዝካየዱ መደባት ሕርሻዊ ልምዓትን ከምኡውን ኣብ ዝርጋሕ መስመራት ማይሳዋ ዓሰብ ባፅዕ ዞባታት ማእከልን ዓንሰባን ይውዕል ከም ዘሎ እቲ ዝረኸብናዮ ሓበሬታ የነፅር ኣብ ንዞባ ፎርቶሳዋ ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ ክትግበሩ ካብ ዝተወጠኑ መደባት ልምዓት እቶም ዝበዝሑ ከም ተሰላሰሉ ገስጋስቲ መደባትን ኣድማዓነቱን ንምግምጋም ኣብ ዝተኻየደ ኣኼባ ተሓቢሩ ኣብቲ ብኩለን ኣህዱታት ምሕዳርትን ዞባን ካልኦት ኣካላት መንግስትን ዝተተግበረ መደባት ብዝርዝር ዝቐርበሉ ኣኼባ ዝተረፉ መደባት ንምትግባሩ ውዳበ ህዝቢ ብምሕያል ብዝለዓለ ድማዓነት ንምትግባሩ ብዕቱብ ተታሒዙ ከም ዘሎ ተገሊጹ ኣመሓዳርቲ ንዞባ ኣቶ አቡበከር ማሕሙድ ኣብ ዝሃቦ መግለጺ ምርግጋጽ ተጠቃምነት ህዝቢ ኣብ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ምዕባይ ተሳትፎ ሕብረተሰብ ኣብ ልምዓታዊ መደባት ብሓፈሻ ኣብ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ድማ ብፍላይ ከምኡውን ምእካብ ግብርን ምዕባይ ኣታዊታትን ቀዳምነት ዝተዋህቦ መደባት ከም ዝነበሩ ብምጥቃስ ኣብ ምእካብ ግብርን ምዕባይ ኣታዊታትን ዝተረኣየ ድኻማት ንምውጋድ ከም ዝስራሕ ኣፍሊጡ ኣቶ አቡበከር ኣብ መወዳእታ ዝተለሙ መደባት ብዘይ ንቑሕ ተሳትፎ ሕብረተሰብን ንጡፋት ተኣላልያ ኣመሓደርትን ካልኦት ኣካላት መንግስትን ክዕወቱ ስለዘይከሉ ዝተረፉ መደባት ኣብቲ ግቡእ ግዜኦም ንኽትግበሩ ኣመሓደርቲ ከባቢታትን ኣካላት መንግስትን ብዝለዓለ ክሰርሑ ኣተሓሳሲቡ ኣብ ንዞባ ሓጋዝ ብወፍሪ ክረምታዊ ልምዓት ኣድማዕ ልምዓታዊ መደባት ከም ተሰላሰለ ተሓቢሩ ዋሃቲ መደብ ኣብቲ ንዞባ መምህር እድሪስ ዓብዱ ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ 544 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 972 ተምሃሮ ካብ 8 ሓምለ ጀሚሮም ኣብ ንቁጣታት ሓጋዝ ግላስ ኣሸራ ከርመድን ሓሻይን ተዋፊሮም ብክኢላታት ሕርሻና ተኣልዩ ኣድማዕ ዕዮ ከም ዝዓመሙ ገሊፆም እቲ ዕማም ምጽጋን ናይ ሓመድ ጽርግያ ምኹዓት ጎዳጉድን ምትካል ፈልስታትን ምግራብን ምኹስኳስ ኣግራብን ምእካብ ግብሪ ቴሌቪዥን ምስራሕን ምጽጋንን ዛላታትን ከትርታትን ከምኡውን ምኹዓት ሻምብቆታት ማይ ዝኸውን ጎዳጉዲ ዘጠቓለለ ምንባሩ ዝሓበረ መምህር እድሪስ ተምሃሮ ንዘርኣይ ዕቱብነት መጉሱ ኣለይቲ መምህራን ብወገኖም ተምሃሮ ብወፍሪ ክረምታዊ ልምዓት ዘካየድዎ ዘለዉ ማእተታዊ ንጥፈታት ልምድን ተመክሮን ስራሕ ንኸጥርዩን ኣብ ነናሓድሕዶም ፍቕርን ሓልዮትን ክድልቡን ከም ዝሓገዞም ኣብርዩ ተምሃሮ ጎኒ ጎኒ እቲ ናይ ልምዓት ወፍሪ ንቕሓቶምን ኣፍልጦምን ዘዕቢ ኣብ ጥዕናን ስነ ምግባርን ዘተኮረ ኣስተምህሮታት ከምኡውን ስፖርታዊ ንጥፈታት ከም ዝተመደበሎም ወኪል ኤሪና ሓቢሩ ነበርቲ ምምሕዳር ከባቢ ዓደርደን ዞባ ቁርደት ጽሬት ከባቢኦም ብምውሓዝ ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ብጉድለት ጽሬት ዝኽሰቱ ሕማማት ድማ ብፍላይ ንምቁፅጻር ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ወኪል ኣከባቢያዊ ጽሬት ኣብቲ ንዞባ መንእሰይ ዳንኤል ኪዳነ ኣብ ዝሃቦ ሓበሬታ ነበርቲ ምምሕዳር ከባቢ ዓደርደ ጽሬት ከባቢኦም ንምውሓዝ ተበግሶ ወሲዶም ዘካየድዎ ንጥፈታት መቐጸልታ ናይቲ ብደረጃ ዞባን ሃገርን ዝሰላሰል ዘሎ ከም ዝመርሖ መደባት ከባቢያዊ ጽሬት ምዃኑ ብምጥቃስ እቲ መደብ መርኣያ ናይቲ በብግዚኡ ዝዓቢ ዘሎ ንቕሓት ሕብረተሰብ ከም ዝኾነ ኣረድዩ ሜዲካል ዳይሬክተር ሆስፒታል ኣቁርደት ዶክተር ወልዲ ዮሃንስ ብወገኑ ምውሓስ ከባቢያዊ ጽሬት መሰረት ምቁፅጻር ተመሓላለፍቲ ሕማማትን ምውሓስ ጥዕናን ስለ ዝኾነ ነቲ ኣብ ትካላት ጥዕና ዝኽሰት ጸቕጢ ተገልገልቲ ከም ዘቃልሎ ብምሕባር ተጠቃምነት ዓይኒ ምድሪ ኣብ ኩለን ዓድታት ንምርግጋጽ ብዕቱብ ክስራሓሉ ተሓሳሲቡ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ክኢላ ከባቢያዊ ጽሬት ኣቶ ተኽሎም ይዕብዮ ድማ ኣካላውን ከባቢያውን ጽሬት ኣብ ርእስቲ ኣብ ምቁፅጻር ብጉድለት ጽሬቱ ዝኽሰቱ ሕማማት ዘለዎ ተራ መግለፂ ስልጣነ ሕብረተሰቡን ብምዃኑ ኩለን ዓድታት ዞባ ብዕቱብ ይሰርሓሉ ከም ዘለዋ ገሊጹ ክሳብ ዓመት 2020 ኣብ ዘሎ ግዜ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ኣብ ዓድታት ንምርግጋጽ ብዝለዓለ ኣወዳድባ ይስርሓሉ ከም ዘሎ ከዓ ሓቢሩ ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ኩራት ተኸታተልትና ምሳና ጽሑ
أمريكا بلعلي إيران تخطلو زلا بوليسيتات كاب قطباو شبرا فليخا زر خمزة يكونه منيستر قديات وصاي محمد جافاد زاريف بحموشنا حسا قليتهم منيستر زاريف نزز حبرم محدار بريزيدنت دونالد ترامب نسمزي إيران علامة زقبرة قرهتات يصنع عبزلو والأوانيوم أقدمون بيت صحفة هايمانوتاو مرحي إيران آيات والله علي خماني إلى ما زقبرة قرهة صدقه من محدار بريزيدنت ترامب بسلاسان حدن حملون أبل علم منيستر قديات وصاي تماسا سالس سقومتي كمز وسده تصبصابات يتعصوم نتقدا زخوننا منيستر زاريف اتسقمتي اب مونغو امريكان ايران زكايد دبلوماسياو زررب نابعصو معصو كم زبصح زملكت مخاني يزغليصوم زغمزيلن كولو منيستر قديات وصاي محمد جافاد زاريف امريكا اب لعل ايران صقطن مفتار تكايدو زلا نطفتات مزي تقارصو مسمر مصابو هرموس كتعصو كم تخلا تنقيقوم اتماياو مسمر حدا كابتوم بدرجة عالم صعوق نقداون تفتات زكايدو لهم مسمرات مخانو زفلت كوينو إيران كتعصو انتفتينا همس أمريكا تصنع زي مقداو ناوغ كيمرح تنتنت بوليتيكا سقاتهم يقلصوم سأتاو كنتات وشمت عرب بحفشا متصابو هرمز دما بفلاي لعل زخون خال اوان ابستحت درجة وريدو كمزلو تصبصابات يتغصون قدماي منيستر أستراليا سكوت ماريسون ميسايلات أمريكا مريت هاجرو كتكل كم زي فقد حبيروم قدماي منيستر ماريسون نزغلصه منيسترات قديات وصاي كلتين هاجرات ب4 حسب بزعبات قداي اب كتما سيدني دحر زكايد وركبيوم أستراليا تصطاي اسيا باسفيك نموحاس كتسرح دلوت كون تخونت ميسايل أمريكا بغزاتا كتكل غنا فقدنيا كم زي كونتي قدماي منيستر سكوت ماريسون ب4 حساب ليتوم أمريكا تصطا ناي تخزوبان نموحاس بزبل مخنيات ناي ماكلاي رحقت ميسايلات نمتكال وطن كم زلوا زحلف سومون محبارا يقلت أستراليان أمريكان تصطا نايتي زوبان نموحاس بحبار كم سرحز قلصا مصنحن زدبانتي مونغو تشاينا أستراليان زصنح زمدنا بالوتا كيتصلوا كم زسق تنتنت بوليتيكا يقلصوم من قصاص أمريكا بزوبا آسيا باسفيك بعتب كم تكتاتلو تقلد تشاينا نزي ميسايلات ناي متكال وطن بترخم تقامو باقو يمتالهم بقداي نقدي مس جابان تفحافي حازلا دوب كوريا زبيتاو فريات من معباي 6.5 بليون دولار كم سلعتا فليطان تاغر نزي سقومت زوسدت جابان كاب مزغب نقداويان مشارختي كم زو صاتا زغلصلو زلو اوانيم ازيا وشتي زمت 7 عامتات كتغبر تسلعي زلو باجت نتي كاب جابان كتاتو صنحت فريات استك مخانو سمز نقدي دوب كوريا حبيروم اللوم بريزيدنت دوب كوريا مون جاي ان اب مونغو كليتين هاغرات استفطر نقداو زي مقداو ألتاو سعبينات كنت اللو هاجرو زبيتاو فريات كتعبي كبرابرا خمس خل أبز حلفة ورا حملة مقلاصو يذكر زيا مونغو نستفتر نقداو مفحفح جابان نابدو كوريا خطلخوت صنحت فريات دهرم عقاتا كم سعبي فلت بسنكتي نقداو فلليات دبلوماسياو زمدن انون بقالوتا تتسلي كم زلو ناي قربات عزبتي يحبروم كلتين هاجرات ابي كلتشن 16 ختمو صدتاو وعل حدقا مفراس انصلاليو كم زلو يقلص اب دوبا فيليبينس برتو نفاس زعابلو لو كنتات اير بزصعبو حدقا مقمطال 3 حزبي اب مملاس زنطفا جلابو بوحدو 31 سبات كم زموتو نمغلص سمز سيفلاو دحنت هاجر بمتقاس معكنا زينا قالحين تحدقا بسلسنا حسا كم زغاطمه زغلصوتهم سمزي كاروت حيالو دايم طفي بمهلاو قصر قديات كزايد كم زخل اميتوم نتفتات مدحان هيوت ب4 حسا كم زقارص كوانت تغبره رئيساتات قديات ناي من داي مسرح غن يقصل كم زلو تفليطوم اب وسناسن مايات فيليبينس تخصيت زلو بهو بلاس تسني برتو ازناب كرامات اب محبر قطباوي منقسقاس التاو صلوا غيرو كم زلو زغلصو صبصبات اتكونتات بزفطرو سغات اب كتما مانيلان كبابيان زركبابيات تمرتي بكلتن سلسن حسا قارصا انكلوا كم زقارصا تغليصوم افندي بنغلاديش نيبالن تخصيتو زقني برتو زناب كرامات بزصعبو حدغاتات علغلقن مهمام مريتن بعصرتات زقصرو كموتن كلو سفيح كفال غنا كابت حدغاتات كم زي تناغفه يحبر اب زوبا سيبيريا روسيا تخصيتو زلو حدغا بارع مرور زاغيتا تحت قصصر كوعل كب زي مخالو متن زوبردو كبابياون نواتاون عنوت زايدو كم زلو تحبيروم نتي ابزوان لعلي 3 مليون هكتار هم يخزلو بارع اب تحت قصصر نموعل بنفرتن هليكوبترات استسنيو ابلا سراويت روسيا اب غونيا هاروتا سيفلاو دحنتن مدفع تحون هو فيروم كم زلو تغليصوم اتياب رحقن سبن ببزحي
ዘይቅመጦን ከባቢታት ተኸሲቱ ዘሎ ባርዕ መሮር ሓደ ካብ ዝዓበየ ከባቢያዊ ብርሰት ዘመንና ምዃኖም ክኢላታት ስነ ከባቢ ዝሕብሩ ዘለዉ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ልዕሊ 30 ዲግሪ ሴንቲግሬድ ሙቐት ዝዓብለሎ ኩነታት ኣየርን ብርቱዕ ንፋስን ነቲ ባርዕ ኣብ መፍስፍሕፋሕ ኣለታዊ ጽልዋ ገይሩ ከም ዘሎ ዝገልጹ ሰብ መዝር ሲቪላዊ ድሕነት ሩስያ እቲ ኩነታት ኣየር ንዝመጽእ መዓልታት እውን ክቕጽል ምዃኑ ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ከም ዘሎ ኣረድዮም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሃገሩ ኣብቲ ዝካየድ ዘሎ ስራሓት ምጥፋእቲ ሓዊ ክትሓጋገዝ ቅርብቲ ምዃና ብ31 ሓምለ ንፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ከም ዝገለጸሉ ይሕበር ኣብ ከተማ ካይሮ ግብጺ ትማሊ 4 ነሓሰ ዘጋጠመ ሓደጋ ትራፊክ ብሰንኪ ዘስዓቦ ብርቱዕ ነትጊ ብውሕዱ 17 ሰባት ከም ዝሞቱን 32 ከም ዝቆሰሉን ተሓቢሩ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ግብጺ ኣብ ዘውፅኦ መግለጺ በንጻር መስመር ተጓዓዝ ዝነበረት መኪና ምስ ካልኦት 3 መኻይን ብምግጫዋ ብርቱዕ ሓደጋ ነትጊ ከም ዝተኸስተ ብሰንኩ ድማ ሰብኣዊ ክስራታት ከም ዝወረደን ኣነጺሩ ማዕከና ዜና ግብጺ ኣብ ፈለማ እቲ ብርቱዕ ነትጊ ሽበራዊ መጥቃዕቲ ክኸውን ተኽእሎታት ከም ዘሎ ኣጋዊሕን ብምንባረን ኣብታ ከተማ ስምባደ ከም ዝፈጠረ ይሕበር زغبركم تخطاتلتنا نايلو مشات زينانا بزازيمنا لنا سلام كتالكم يمسكن سلام